ادا کیتا کرو۔ مجمع چوں بندہ اٹھیا، مولا کیڑھے؟ توجہ ہے؟ مولا کیڑھے؟ امام فرمیندے، پہلا شکریہ اس رحمان، اس کریم، اس خالق اکبر دا ادا کیتا کر اور شکریہ ادا کیتا کر۔ میݙا اللہ، تیݙے لکھ احسان جو اڄاں مہلت ݙتی ہے جو تیݙی عبادت کر لواں۔ سید آدم کی زبان محتاج نہ کرے۔ توجہ ہے؟ معصوم فرمیندن، پہلا شکریہ اس رحمان دا کیتا کر جو اس نے تینوں اڄاں مہلت ݙتی ہے جو توں اس دی عبادت کر لویں۔ چھٹواں ہادی فرمیندے، بندۂ خدا، ݙوجھا شکریہ ادا کیتا کر اپݨی ماں دا۔ تساں چپ کر ڳئے ہو، بندہ پریشان ہو کے آہدے، مولا، ماں دا کیڑھا شکریہ؟ امام فرمیندے، بندۂ خدا، ماں دا شکریہ ادا کیتا کر جو اس نے خیانت نہیں کیتی، تیݙی سانس چلدی پئی ہے، اس سانس وچ علی وسدا پئے۔ معصوم فرمیندے، ماں دا شکریہ ادا کیتا کر جو اس نے کوئی خیانت نہیں کیتی، جو تیݙے دل وچ علی وسدا پئے۔ ودی پتر کوں ماں سمجھیندی اے۔ جس نوں ماں ناد علی پڑھ کے کھیر پلایا ہے، قصیدہ۔ ودی پتر کوں ماں سمجھیندی اے، ول ول کول سݙیندی اے۔ ودی پتر کیا سمجھیندی اے؟ ودی پتر کوں ماں سمجھیندی اے، ول ول کول سݙیندی اے۔ فرمان رسول بھلاویں نہ، کوئی کمی پیر بݨاویں نہ۔ اچھا اماں، کیڑھے پیر بݨاواں؟ ٻچڑا، بݨاوݨا چاہندے تے 14 بݨا۔ ہائے، بݨاوݨا چاہندے تے پنجتن پاک بݨا۔ اچھا اماں، اے پنجتن پاک تے 14 کوݨ ہن؟ ماں پتر دے پاسے ݙیکھ فرمیندی اے، سارے زمانے دے مالک ہن 14، اللہ دی مرضی دے مالک ہن 14۔ سارے زمانے دے مالک ہن 14، اللہ دی مرضی دے مالک ہن 14۔ ہر مشکل پتر ٹریندے نے، جو منگسیں پل وچ ݙیندے نے۔ ہر مشکل پتر ٹریندے نے، جو منگسیں پل وچ ݙیندے نے۔ اے ڳل میری بھل ڄاویں نہ، کوئی کمی پیر بݨاویں نہ۔ کیا بات ہے، حسین دی اماں راضی۔ اماں ہور تعارف کرا جو انہاں دی محبت میݙے دل وچ سما ونڄے۔ توجہ ہے؟ اماں ہور تعارف کرا، ماں پتر دے پاسے ݙیکھ فرمیندی اے، رحمان وی خود ہے۔ جاڳدے پئے ہوئے؟ رحمان وی خود ہے، ممنون اس گھر دا، عرشاں تے چلدا ہے قانون اس گھر دا۔ ہائے وری۔ رحمان وی خود ہے، ممنون اس گھر دا، عرشاں تے چلدا ہے قانون اس گھر دا۔ بھاویں چھوڑ نہ بے شک گھر اپݨا، رکھ یاد کدی توں سر اپݨا۔ بھاویں چھوڑ نہ بے شک گھر اپݨا، رکھ یاد کدی توں سر اپݨا۔ دہلیز بتول توں چاویں نہ، کوئی کمی پیر بݨاویں نہ۔ حیدری۔ ہر ݙینہہ ولیا جووا۔ ہر ݙینہہ ولیا جووا، او ہر رات علی جیا۔ کر حداں مقرر نہ سڄی کائنات علی جیا۔ شیعہ زمانہ چیزیں شیعہ علی کے ودھائن، تاں شیعہ تاں چھا کے بندے کے طاقت نہ جو کوئی علی دا فضائل ودھائے نہ کرے۔ توجہ ہے، لیکن خدا جو قسم، منبر حسین آ، کجھ فضیلتوں اللہ علی کے ایڑیوں ݙنیوں جو کجھ نبین کے نہ ملے۔ کوئی بندہ سوال کر سڳے تاں میں دا حسین جو ذاکر ہاں، کا ہک فضیلت ٻدھا جیکا اللہ کے نبی کے نہ فقط علی کے ݙنی ڄے۔ توجہ ہے تاں ٻدھایاں۔ ہو رب عرش تے کئی آ شادی آہے حیدر جی۔ حق ادا کر چلے۔ حیدری۔ رب شادی آ حیدر دی، لوری گھوٹ دے سر لڑیوں، دلہن بھی آ راضی۔ واہ عجب سجائی خدا، او بارات علی دی۔ کیا بات ہے، حسین محمد کا سوہݨا تابوت ہو۔ پر اعتراض کردے شیعہ قرآن نہ پڑھنا، اساں نہ پڑھنا، باقی تہاݙا پڑھنا، اللہ جو قرآن۔ مومن ان کي چئبو آهي ته ڪو واعدو ڪري ته پورو ڪري. دنيا تي ٻه مومن گذريا، هڪ ٻئي سان واعدو ڪيو، مان مران ته قبر جو حوال توکي ڏيندم، جي تون مرين قبر جو حوال مون کي ڏجان. چند ڏهاڙا گذريا، هڪ مومن دنيا ڇڏي، ٻئي کي انتظار آ، ڪڏهن خواب ۾ ايندو. جي توهان کي انتظار آ، ماجد لهر سائين کي ٻڌو. اهو مومن کي انتظار آ، ڪڏهن خواب ۾ ايندو، ڪڏهن خواب ۾ ايندو. چند ڏهاڙا گذريا، مومن کي مومن خواب ۾ آيو، چيو ته يار ٻڌاء ته سهي، قبر ۾ ڪيئن ٿي گذرئي؟ جاڳو ته مان پڙهان. قبر ۾ ڪيئن ٿي گذرئي؟ مومن مسڪرائي چئي ٿو، مون دنيا کان ڪئي رخصت، جڏهن قبر ۾ قدم رکيو، قبر جو ماحول مون کي هڪ پل به ڏکيو نه لڳو. ڇو؟ قبر جي اندر او رڳو ڳالهه علي جي. نعرۂ حيدري. اها داد ڏيندؤ ته پوء اسان کي ڄڻ دل ٿيندي وڌيڪ پڙهون. حيدري. علي سان بغض دنيا ۾، علي سان بغض دنيا ۾، علي سان بغض، نه ڳالهائيندؤ ته مان اهو ئي پڙهندم. علي سان بغض دنيا ۾، علي سان بغض دنيا ۾، رکڻ واري تي لعنت آ. علي سان بغض دنيا ۾، رکڻ واري تي لعنت آ. نبي آ نور، جاڳو. نبي آ نور خاڪي چوڻ واري تي لعنت آ. ڪيا بات ہے حيدري. علي سان بغض دنيا ۾، رکڻ واري تي لعنت آ حيدري. مصرعي توجه، ڪائنات جي قيمت مصرعو، ڪائي تشريح نه، ڊائريڪٽ مصرعو. علي آ وير مرسل جو، علي دلگير سيدا جو. علي آ وير مرسل جو، علي دلگير سيدا جو. علي جي نانء سان منڪر، علي جي نانء سان منڪر، سهڻ واري تي لعنت آ. چند ڏهاڙا گذريا، آخري مصرعو. چند ڏهاڙا گذريا، ٽيليويزن تي هڪڙو بندو پيو چئي، زهرا جو حق نه هو. توجه آهي؟ بتول حق تي نه هئي. توکي ته مان چيومانس، توکي بتول جي عزت جي خبر ناهي ته مسلمان ڇا ٿيو؟ اڄ ته مان هن سائين جي عزت ٻڌايانءِ، هن بيبي جي عظمت ٻڌايانءِ. اٿي جنهن لا نبي مولا وڏي آ شان واري ڌي. هائي، هائي، خدا جي قسم، الله مون کي پڙهڻ ڏي ها ته مان پروار پڙهي مصرعو پڙهان. اٿي جنهن لا نبي مولا وڏي آ شان واري ڌي. اي بي بي سائڻ حق تنهنجو، اي بي بي سائڻ حق تنهنجو، کسڻ واري تي لعنت آ. سبحان الله، سبحان الله. ڪيا بات ہے، مرحبا، مرحبا۔ اڃا هڪڙو مصرعو آهي. مرحبا۔ بڻائي ڪربلا جنت سيد سردار شهدا. واہ سائين واہ۔ ٽيليويزن تي پهچائي يزيد به شهزادو آ، حسين به شهزادو آ، ان کي جواب آ، توجه آهي؟ بڻائي ڪربلا جنت سيد سردار شهدا آ، يزيد کي اڄ به شهزادو، يزيد کي اڄ به شهزادو چوڻ واري تي لعنت آ. سبحان الله، سبحان الله، سبحان الله۔ ڪيا بات ہے حيدري۔ رب نے وکھرا بݨایا۔ مرحبا۔ رب نے وکھرا بݨایا، رب نے وکھرا بݨایا۔ تھک پئے ہو یار؟ مرحبا۔ حیدری۔ رب نے وکھرا بݨایا رتبہ بتول دا۔ مرحبا۔ عرشاں فرشاں تے ہویا چرچا بتول دا۔ بی بی the عظمت ݙساواں، اس بی بی the عظمت کیا ہے؟ خدا گواہ ہے، زمانے نوں پتہ ہی کوئی نہیں۔ توجہ ہے، توجہ اللہ پڑھا۔ کیونکہ زمانہ آہدے جیڑھے شیعہ ہن، صحابہ نوں نہیں۔ خدا دی قسم، نبی دا صحابی ہے، ناں جیندا سلمان ہے، بتول دے اندر دروازے تے ݙاڑھی نال ٻہاری پیا ݙیندے۔ ہک بندہ قریب آ کے سلمان ݙاڑھی نال بتول دا دروازہ صاف کردے۔ اوندے پاسے ݙیکھ کے یار اپݨا کم کر، ݙاڑھی نال بتول دے دروازے نہیں، بتول دے دروازے نال اپݨی ݙاڑھی صاف پیا کرے۔ اوندے ݙیکھ کے دہلیز تے سلمان ٻہاری آکھے۔ ہائے، اوندے ݙیکھ کے دہلیز تے سلمان ٻہاری آکھے، ہو پاک نبی دی دھی دی جڳ تے سرداری آکھے، دنیا جھکدی کعبے نوں، کعبہ بتول دا۔ نعرہ حیدری۔ بی بی آہدی ہے، خیرات نہیں، میں حق اپݨا اصحاب توں منگ گھدا۔ ہو میں پیو دے علم دی وارث ہاں، مت سمجھیں میں بھل ڳئی ہاں۔ واہ واہ، ماں حسین دی راضی ختم پڑھائی۔ کوئی رووݨ رواوݨ ذاکر دا کمال ہی نہیں۔ خدا گواہ ہے، بھیݨ بھرا دی خیرات ہے۔ جیندے دل اچ قبر حسین ہوندی ہے، تے صاف تاں ہائے کردے۔ زمانہ آہدے شیعہ روندن تے مسلمان کلمہ توں محمد دا پڑھدے۔ خدا گواہ ہے، اگر جے توں محمد دی دھی دا حیا کریں ہا، زہرا 18 سالاں چوں ٻڈھڑی نہ ہو ونڄے ہا۔ ماں حسین دی راضی، سیدھا توں کسی دا موتا دل کجھ ہور ہا، اے ماحول پیا بݨیندے جو میں مضمون شروع کیتا ہے۔ رووݨ والے وسدا زمانہ ہا۔ خدا گواہ ہے، ݙکھی ہے زہرا۔ ہک ݙیہاڑے بادشاہ علی دے قریب آ کے آہدی، یا علی، میں سݨے مدینے دے لوک تینوں سلام نہیں کریندے۔ رووݨ والے لجپال علی رونے، فرمائے، زہرا نہ رو، توں آہدی ہے سلام نہیں کریندے، میں سلام کرینداں، لوک جواب نہیں ݙیندے۔ واہ واہ، ماں حسین دا بڑے معرفت والے لوک ہو، سیرات انہاں کسی دا محتاج نہ کرے۔ اللہ گواہ ہے، قسمت زہرا دی۔ بزرگ ذاکر پڑھدے ہن، بابے دے ساری زندگی محمد دے سامݨے بتول آوے ہا۔ بھاویں ہک مرتبہ نوید بھائی، بھاویں ݙو مرتبہ، محمد اٹھی کے تعظیم کرے ہا۔ بزرگ ذاکر مختار کھوکھر پڑھدا ہا، زہرا دے دل اچ اے ڳالھ ٻہہ ڳئی۔ میں ہݨ جتھے ویساں، جیڑھی جاہ تے ویساں، میݙی انج لوک تعظیم کریسن۔ رووݨ والیو، قسمت زہرا نوں دربار لے آئی۔ یا زہرا، یا زہرا، ماں حسین دی راضی۔ زمانہ آہدے شیعہ روندن یار دربار چ۔ میں لکھ دفعہ قسمت زہرا نوں دربار لے آئی۔ عزادارو، 1 گھنٹہ نہیں، 2 نہیں، 3 گھنٹے کھلوتی رہی۔ اے زمانہ آہدے شیعہ روندن، قرآن دی عزت دی قسم۔ آہدی چاچا میں تھک پئی ہاں۔ چاچا سلمان میں تھک پئی ہاں۔ ختم پڑھائی۔ خدا گواہ ہے، حق منگیا، حق نہیں ملے۔ میں لکھ دفعہ پڑھاں، خدا گواہ ہے، حق منگیا نہیں ملیا۔ تحریر پیش کیتی، تحریر جھٹلائی ڳئی، گواہ جھٹلائے ڳئے۔ دربار توں خالی ولی، سکی دھی قریب آ کے آہدی اماں، او میری اماں، اماں دربار ڳئی ہے، تیݙے سر دے وال تے کالے آئے۔ اماں دربار توں ولی ہے، وال چٹے۔ رووݨ والیو، زہرا دا آواز آئے، نہ رو، دربار دے حالات تبدیل ہو ڳئے۔ یا زہرا، ختم پڑھائی ہک جملہ۔ خدا گواہ ہے جوانو، بابے قربان۔ ماں حسین دی راضی بھلا ہوئی ہائے کرݨ والا۔ اس دا پتہ قبر چ لڳسی۔ رشتہ دار، دوست دفنا کے واپس ول ویسن نا، قبر دے وچ ہک بغیر دے سر دے لاش ہوسی۔ آواز آسی، کجھ نہ کرو، میری ماں زہرا دے پاسے نوں روندا رہے۔ ماں حسین دی راضی ہک جملہ پک وین۔ خدا گواہ ہے، بابے دے بعد علامہ صاحب تشریف فرما ہے۔ بابے دے بعد علماء لکھے 90 یا 95 یا 75 ݙینہہ زندہ رہی۔ لیا قرآن رکھ میݙے سر تے، خدا گواہ ہے، ہک ݙیہاڑا سئیں زہرا سکھ نال نہیں گزارے۔ ماں حسین دی راضی، میری امام، میری سئیں نے میرے امام نوں وصیت کیتی۔ یا زہرا، ہاں سئیں، ہک ڈاکٹر، ڈاکٹر میرے بھائی بھی آکھے تے میں روایت پڑھاں۔ خدا گواہ دربار توں ولی، زہرا دا پاسا زخمی ہویا، جیڑھا پاسا زخمی ہویا ہے، اس کوئی عام زخمی نہیں ہویا۔ ڈاکٹر توں پچھا ڳیا، ہک ڈاکٹر آکھے، اگر کہیں مریض دی ہڈی ٹٹ ونڄے نا، او ساہ کھڑݨ تکلیف ہوندی ہے۔ جس ہک لیا قرآن رکھ میرے سر تے، زہرا دی پاسیر بھڄ ڳئی ہے۔ اللہ گواہ ہے، جیڑھی ساہ اوکھا لیندی ہے، تے آہدی، بابا، دعا منگ میں زہرا مر ونڄاں۔ یا زہرا، ماں حسین دی راضی وصیت تک کیتی آ۔ یا علی، میݙا جنازہ ادھ رات چاویں۔ یا علی، میݙے میݙیاں دھیاں دی خواجہ، یا علی ہک وصیت پئی کریندی ہاں، یا علی میں مر ونڄاں، میݙی قبر دا نشان نہ بݨا۔ رووݨ آلیو دعا دے ہتھ چا کے آہدے، نانا جیݙی تعظیم اٹھی کے کردا ہاویں، میݙی ماں دربار توں خالی ول آئی ہئی۔ یاد آیا، یاد آیا۔ ݙوجھا ویلے نانا جیݙی تعظیم اٹھی کے کردا ہاویں، او نانا میݙی ماں دا پاسا زخمی ہئی۔ اللہ ڄاݨے نہ تریجھا ویݨ حسین کیتا، محمد دی مزار ہل ڳئی ہے۔ سید آہدے، نانا توں قبر چ سݨ کے برداشت نہیں کریندا۔ او نانا او منظر ویکھیا، ہک بے حیا ساݙی ماں نوں تازیانہ مار۔ یا زہرا، یا زہرا، ختم پڑھائی۔ اللہ ڄاݨے جوانو، محمد دی قبر توں آواز آئی، ول ونڄو، ماں لحظے دی مہمان آوے۔ اللہ ڄاݨے ݙوہیں بھرا بھڄ پئن۔ زمانہ آہدے شیعہ صحابہ نوں نہیں منیندے۔ عزادارو، محمد دا بزرگ صحابی جابر بن عبداللہ انصاری روایت کریندے، میں ݙٹھے محمد دے روضے توں ݙوہیں بھرا ٻاہر آئن، ڳلی دے ہک موڑ تے جھݨ پئن، حسن حسین نوں سہارا ݙتے، حسین رنے، حسن آہدے ویرا نہ رو، میݙی ماں توں برداشت نہیں ہوندا۔ یا زہرا، یا زہرا، اللہ گواہ جوانو، ݙوہیں بھرا گھر آئے۔ بزرگ ذاکر پڑھدے، حسن امیر ہا، حسن امیر ہا، وݙا پتر ہا، ماں دے قریب پہلے آیا۔ حسین کئی ویلے چارپائی دے سڄے پاسوں، کئی ویلے کھٻے پاسوں۔ غریب دا دل ہا، حسن اماں دا ڳل چھوڑینے، اماں کوں ہاں نال لوانا۔ او رووݨ آلیو، جݙاں حسن نے ماں دا ڳل چھوڑائے، حسین ماں کوں ڳل لاوݨ لڳے، انا للہ۔ او جوانو، زہرا دنیا توں ٹر ڳئی۔ خدا گواہ درد حسین دے ودھ ڳئے، کربلا دے غریب دے درد ودھ ڳئے۔ آسمان دے پاسے ݙٹھا تے رو کے آہدے، میݙا اللہ اڄ یقین ہویا، حسن امیر ہے، میں غریب ہاں۔ ہو ڳئی پڑھائی، آخری جملہ۔ غسل زہرا کوں ملے، حسین کلھا روندا رہے۔ کفن بتول نوں ملے، حسین کلھا روندا رہے۔ جنازہ تیار ہویا، علی فرمیندے، حسن جی بابا، سارے سڄݨاں نوں آکھ نہ منہ ویکھن۔ آہدے بابا ہر کے ݙٹھے لکھ دفعہ۔ مولا غریب کیوں سݙایا؟ یا زہرا، اے میݙا بھرا پیا آہدے غریب کیوں سݙایا؟ رووݨ آلیو، کیویں غریب نہ سݙاوے، جیندی ماں دا پاسا زخمی ہووے۔ اللہ ڄاݨے حسن امام فرمیندے، میݙا لال، ساریاں سڄݨاں نوں آکھ نہ محمد دی دھی دا منہ ویکھے۔ حسن آہدے بابا ہر کے ݙٹھے، میݙا حسین ناراض ہے۔ خدا گواہ بادشاہ علی ٹردا ٹردا پتر دے کول آیا، اٹھ میݙا لال۔